سعیدہ مرچی بنائینگی کوفتہ۔ کوفتہ بھی بلوچی یک خوراکے۔ کوفتہ ءِ واسطہ لوٹی گلہ ءِ آرت، آرتا لیس دیاں نائے گوما۔ نایاں پیدر، نایاں چوش آپا کنے، سجے گڈگاں چیاں کشے، ہمے نایانی آپاں زیر، کوفتہ ءِ آرتا لیس دیاں۔ نی نوکی آرتا گیچگی، گلہ ءِ آرت گوما بنائینے، شوق بنا، نرم بیاں۔ گلی نایا مان کنے واد مان بیتے۔ گلی نایاں گو لیس دے شی واد مان مکنے۔ کوفتہ ءِ آرتا چی ہما مئے نگن وڑا لیس دے، بلے آرتا آپ گوما لیس دے، اشیا نائے آپاں گو۔ نایانی توکا کمی شکر بھی مان کناں کہ شیرکن بہ باں۔ واد مان کنگی نہیں۔ آرت لیس دے۔ آرت سعیدہ تقریباً تیار ہے۔ شوق شوق لیس دیے، کوفتہ شوق بنا۔ سک سک لیس دے، کوفتہ سک بنا۔ بلے آرتا کمی کمی شورد کنے۔ ہمکا شورد بکنی کہ تانگ بھی بی۔ ہاں۔ شمبی ڈالڈا گوما پچے؟ کوفتہ تیل گوما پچاں۔ مدر توکا نی تیل پدا تام کنا، پمشکا مدرا ڈالڈا روگن مان کنا۔ کوفتہ تیل گوما پچاں۔ فروٹ بار کنا، مدر بار کنا، کوفتہ بار کنا۔ اے کوفتہ ایں پچی ہمشہ بار کنا۔ فروٹ کارے بیار۔ بلے انی مرچی نی چوک آ کنا اور۔ آرت لیس داتی تیار بیت نی، ہمیں آپانی نایا کشگیں، آرت چکا جنتے نا، شوق بیاں شیرکن باں۔ آرت لیس دے گڑا 10، 15 منٹ ایر کنی نا کہ لیس ہوا نی پچنتی۔ نیشن تا لیس ہوا۔ آرتا لیس وارتا، چوش پدا کسانی کسانی چانک بنائینتے نا، مزنی چانک کنے کوفتہ بز باں، کسانی چانک کنے گڑا شوق تنک باں۔ کوفتہ ءَ مرے مٹ کنگی تانوک سرا شی بداں پتکینک لوٹی نی پلیٹے زرتگے، پلیٹ سرا اڈ کنگ نی دست گما کوفتہ ءَ تانی نا بیلڑ نزیری دست گما اڈ کنتی۔ پلیٹا زیرے مزنی نا، پلیٹا پہلا زیرے ڈالڈا گما چرپ کنے۔ نی ہمے آرتا زیرے پلیٹ سرا چوش تانے۔ تانوک سرا بدی آرت۔ پتکینک لوٹی، پتکینک والا کوفتہ وش نبی۔ آرتا شورد کنے نا بیلڑ ضرورت نا تانوکے۔ خالی تیل جن پلیٹا، دستاں تیل جن۔ نی پدا ہمشی وڑا تانی دست گما۔ کڑائی توکا کنے نا تان تے تیار کتی نی کڑائی توکا۔ کڑائی تیل کمی زیادہ مان کنے۔ پکوڑا نی وڑا تیل دے، ہمیکا شما پکوڑا پچگا تیل زیرے۔ کوفتہ پچگا بھی ہمیکا تیل۔ داتی، داتی۔ کوفتہ شین بیت تیار۔ چوشیں کوفتہ ہمے بلوچی کوفتہ ورگا سک وشاں، انی مروچگیں دلا آپ کنگی مرے وتی کوفتہ انگو۔ چہ وشیں بو آیا۔ دلا آپ مدے شپی انشاءاللہ ورے۔ چہ وشیں بو آیا۔ روچگی اچو بو کنا۔ ادا شی چانگاں بنائینگے، ادا مریم کوفتہ پچگیں۔ مریم چو ماسی گا ورگ بنائینگا ہوشار ایں۔ ماشاءاللہ۔ ہاں۔ سیسروک پتکا یک رندے ہو۔ سیسروک پچگا بزانے۔ اللہ برکتا۔ سیسروک پکا و شوقین شوقین مریم انی کوفتہ اشی پچگیں۔ کوفتہ اشی بیتا تیار۔ امید کناں شمارا منی مرچیگیں ولاگ دوست بیتا۔ اگر ولاگ دوست بیتا گڑا لائک، شیئر، کمنٹ لازم بکنیں۔ مارا شمے کمک کے باز ضرورت ایں۔ زندگ بئیں، گندگ بئیں۔ گندگ بئیں۔ انشاءاللہ ملیں وتی نوکیں ویڈیو آں گوں بازیں جلد۔ زندگ بئیں، گندگ بئیں۔